به کانال سرزمین های گم شده خوش اومدین. امروز با یک سفر و یک ویدئوی دیگه در خدمتتون هستیم. امیدوارم لحظات خوشی رو براتون برمغان بیاریم. اگه از دیدن این تصاویر لذت بردین، لطفاً برای حمایت از ما کانال ما رو سابسکرایب و مشترک بشین. در سفر امروز به شهر خوی رفته و تصاویری از جاذبه های گردشگری این شهر براتون پخش میکنیم. لطفاً با ما همراه باشید. شهر خوی یکی از شهرهای شمالی استان آذربایجان غربی در ایران است. این شهر بعد از شهر ارومیه مرکز استان آذربایجان غربی دومین شهر پرجمعیت استان قلمداد می شود. این شهر از قدیم الایام به دلیل واقع شدن در مسیر جاده ابریشم و جاده تجارتی شرق و غرب مورد بازدید بسیاری از جهانگردان و ایران شناسان شده است. پل قطور پلی است که در مسیر راه آهن ایران و ترکیه در نزدیکی شهر خوی ساخته شده است. این پل از نوع زیر قوسی است و تا مدت‌ها بزرگترین دهانه قوسی را در بین پل‌های ایران داشته است. این پل در 20 کیلومتری جنوب غربی شهر خوی و در ناحیه سرحدی شهر قطور از توابع استان آذربایجان غربی می باشد. این پل در سال 1347 توسط دو شرکت ایرانی و شرکت اتریشی پیریزی و پایه‌های بتونی آن اجرا و اسکلت فلزی و شاسی آن توسط آمریکایی‌ها انجام گرفت. طول پل قطور 448 متر می باشد. رنگ این پل فلزی در گذشته به رنگ قرمز بوده، ولی در زمان جنگ ایران و عراق جهت استتار از حمله هوایی عراق به رنگ خاکی رنگ‌آمیزی شده است. Sazını getireyim mene Göyürsün ki çalmakta necə mahirəm Çaldığı sazını getireyim mene Göyürsün ki çalmakta necə mahirəm Əlimdə yən kimi bir cəsiminə Əlimdə yən kimi bir cəsiminə Teller haray çekir, kırıldı o dem Teller haray çekir, kırıldı o dem Nece nağme koşup nece dileyim Dost gidip özüme gelebilirim Nece nağme Koşup necə diləyim Dost gedib özümə gələ bilmirəm Elə bir əllərim yox olur mənim Gözümün yaşını silə bilmirəm Elə bir əllərim yox olur mənim Gözümün yaşını silə bilmirəm کاروانسرای خان. کاروانسرای خوی مربوط به دوره صفویه می باشد و به عنوان یکی از آثار ملی ایران در تاریخ 7 مهر سال 1381 به ثبت رسیده است. Ayrılıp yat kimin çehdiğini
düştü menden kesi bincidi. Ayrılıp yat kimin çektiğini. Gezdiği yerleri ot bası bindi. Gezdiği yerleri ot bası bindi. O gidip kalmışam hasretindeyim. O gidip kalmışam hasretindeyim. Nece nağme koşuyup nece dinleyim. Dost gidip özüme gelebilirim. Koşup nece dileyim. Dost gidip özüme gelebilmirem. Öyle bir ellerim yok oluyor benim. Gözümün yaşını silebilmirem. Öyle bir ellerim yok oluyor benim. Gözümün yaşını silebilmirem. بازار خوی با نام سفتی مجموعه بازار شهر خوی مربوط به دوره صفویه می باشد و در شهر خوی مابین خیابان طالقانی و امام واقع شده است. این اثر در تاریخ 24 خرداد سال 1366 به عنوان یکی از آثار ملی ایران به ثبت رسیده است. Elimde yer kimi bir cesimine. Teller harayı çekip kırıldı o dem. Teller harayı çekip kırıldı o dem. Nece nağme koşuyup nece dileyim. Dost gidip özüme gelebilirim. بازار خوی بازاری عظیم از دوران صفویه و مرکز تجاری آن دوره آذربایجان بوده است که در ضلع شرقی شهر خوی واقع شده است. این بازار دومین بازار بزرگ ایران نیز به شمار می رود و عمده صادرات به علت قرار گرفتن در جاده ابریشم بوده است که نفت را با شتر از قفقاز به بازار خوی انتقال و از آنجا به بازارهای ارومیه، تبریز و غیره صادر می کردند. تاریخ احداث بازار فعلی در دوره صفویه به بعد است و بیشتر قسمت‌های آن به دستور عباس میرزای قاجار در اوایل دوره قاجاری ساخته شده است. عزیز دوستو مندن کسی بینجیدی. Ayrılıp yat kimin çehdiğini. Aziz dostum benden kesibincidi. Ayrılıp yat kimin çehdiğini. Gezdiği yerleri ot bası bindi. Gezdiği yerleri ot bası bindi. O gidip kalmışam hasretindeyim. O gidip kalmışam hasretindeyim. Nece nağme koşuyup nece dinleyim. Dost gidip özüme gelebilirim. Nece nağme
boşub necə diləyim, dost gedib özümə gələ bilmirəm. Elə bir əllərim yox olub mənim, gözümün yaşını silə bilmirəm. Elə bir əllərim yox olub mənim, gözümün yaşını silə bilmirəm. Sazın gətirin mənə, görürsün ki çalmaqda necə mahirəm. Çaldığı sazın gətirin mənə, görürsün ki çalmaqda necə mahirəm. Əlimdə yən kimi bir cəsiminə, əlimdə yən kimi bir cəsiminə. Tellər haray çəkib qırıldı o dəm, tellər haray çəkib qırıldı o dəm. Necə nağmə qoşub necə diləyim, dost gedib özümə gələ bilmirəm. Necə nağmə qoşub necə diləyim, dost gedib özümə gələ bilmirəm. Elə bir əllərim yox olub mənim, gözümün yaşını silə bilmirəm. Elə bir əllərim yox olub mənim, gözümün yaşını silə bilmirəm. Küsüb incidi, ayrılıb yad kimin çəhdi yeridi. Əziz dostum məndən küsüb incidi, ayrılıb yad kimin çəhdi yeridi. Gəzdiyi yerləri od basıb indi, gəzdiyi yerləri od basıb indi. O gedib qalmışam həsrətindəyəm, o gedib qalmışam həsrətindəyəm. Necə nağmə qoşub necə diləyim, dost gedib özümə gələ bilmirəm. Qoşub necə diləyim, dost gedib özümə gələ bilmirəm. Elə bir əllərim yox olub mənim, gözümün yaşını silə bilmirəm. Elə bir əllərim yox olub mənim, gözümün yaşını silə bilmirəm.
دروازه سنگی یا قلقاپسی خوی در جنوب بازار خوی به طرف شهر سلماس قرار دارد. این اثر در دوره ایلخانیان یا دوره قاجاریه بنا شده است و از حصار تاریخی شهر خوی باقی مانده است و خندقی نیز پیرامون آن وجود داشته است. تلر هرای چکیم قرایلدی آدم تلر هرای چکیم قرایلدی آدم. آرامگاه شمس تبریزی. محمد ابن علی ابن ملکداد تبریزی ملقب به شمس الدین یا شمس تبریزی از صوفیان ایرانی مسلمان و مشهور در سده هفتم هجری است. شمس تبریزی در محضر استادانی چون شمس خونجی تحصیل می کرده است. شمس تبریزی بعد از تحصیلات به سیر و سلوک پرداخته است. او عاشق سفر بود و عمر را به سیر و سیاحت می گذرانید. شمس تبریزی در 26 جمادی الثانی سال 642 به قونیه رسید و با مولوی ملاقات کرد. شخصیت و نفس گرمی که شمس تبریزی داشت مولانا را که از عالمان و فقیهان زمان خود بود از خود بی خود کرد. مولانا درس و وعظ را یک سو نهاد و اهل وجد و سماع و شاعری شد. مزار شمس تبریزی در خوی در دهه‌های اخیر مورد توجه قرار گرفته و برای بازسازی آن اقداماتی انجام شده است. عزیز دوست مندن کسی بینجیدی ایرلم یاد کمین چهدی دیدی عزیز دوست مندن کسی بینجیدی ایرلم یاد کمین چهدی دیدی گازی یلری اوت بسیدی. آرامگاه پوریای ولی. پهلوان محمود خوارزمی متخلص به قتالی مشهور به پوریای ولی یکی از نامدارترین و محبوبترین پهلوانان تاریخ ایران است. او اهل سرزمین خوارزم بود و در ورزش‌های زورخانه‌ای و پهلوانی مهارت زیادی داشته است، به طوری که کسی حریف او نبود. در سرزمین‌های اسلامی سفر می‌کرد و با رقیبان گوناگون کشتی می‌گرفت. پوریای ولی در ساده زیستی، دستگیری از مستمندان و ستم دیدگان و چشم بستن بر زرق و برق دنیای فانی به معرفتی ناب رسیده بود. پل خاتون در 2 کیلومتری جنوب شرقی شهرستان خوی بر روی رودخانه قطور ساخته شده است. واژه خاتون واژه کهن ترکی به معنی زن بزرگمنش و در قدیم نام زنان و دختران خان و خاقان بوده است که به معنی بانوی عالی نسب و ملکه می باشد. پژوهشگران با توجه به کاربرد این نام برای زنان بزرگان نظام در دوره سلجوقیان ساخت این پل را منتسب به سلجوقیان می دانند. این پل 7 دهانه بزرگ دارد و قسمت تحتانی آن
پایه‌ها و سیل شکن‌هایی است که با سنگ‌های نسبتاً بزرگ و منظمی ساخته شده است. اگر از دیدن این تصاویر لذت بردین، لطفاً ویدیو رو لایک کنید. با امید دیدارتان در سفرهای آینده.